خاران ءِ کلات۔ راجدپتر نبشتہ کنوکانی ردا آزاد خان نوشروانی 1989 ءَ کاران آباد کتگ۔ آ 11 کلات بندیت، آیانی تہا چار سک مزن بنت۔ اے کلات خاران ءِ شہر ءِ میان ءَ انت۔ گوشنت اے کلات 1984 ءَ بندگ بیتگ۔ 3 سال ءَ کساس 400 پوریاگراں کار کتگ۔ ہاک ءُ پتکگیں ہشت جوڑ کنگ بوتگ۔ چار تبک ءُ کساس 200 کوٹی انت ءُ ایرانی طرز ءَ تعمیر انت۔ دیوالانی زنڈی 4 فٹ ءُ برزی 40 فٹ انت۔ روچ در اتکا مسیت ءَ انگت مرچی کارمرز کنگ بوگ ءَ انت ءُ گوریچی کنڈ ءَ سئے کمرہ ءِ بورچی انت۔ کلات ءِ میان ءَ آمید گس بوتگ ءُ اودا آزاد خان نوشروانی جج بوتگ ءُ درمانجاہ ہوں بوتگ۔ کلات ءِ ڈنی نیمگ ءَ کساس 40 دکان بوتگ انت ءُ پہ کاروبار ءَ۔ کلات ءِ چاریں کنڈاں مورچہ بیتگ۔ چاریں نیمگ ءِ دیوالاں دریگ پر بوتگ پہ دشمنانی چارگ ءَ۔ بازیں سرنگ ہوں بیتگ۔ کلات پہ دشمناں رکینگ ءَ جوڑ کنگ بوتگ۔ دشمن افغان ءُ دگہ بیتگ انت۔ آزاد خان نوشروانی ءَ رند آئی ءِ بچ سردار نوروز خان نوشروانی ءَ کارمرز کتگ۔ آئی ءَ رند سردار یعقوب خان نوشروانی بوتگ۔ یعقوب خان نوشروانی وتی کٹم ءِ آخری سردار بوتگ ءُ کلات مرچاں ڈرتگ۔